Bonjour les EB6. Donc on a terminé chapitre 2, la reproduction sexuée chez les animaux. Aujourd'hui, on va commencer chapitre 3, la reproduction sexuée des plantes à fleurs. Activité 1, l'organisation d'une fleur, dans votre livre, page 50. On sait que les plantes se reproduisent comme l'homme et comme les animaux. النباتات كمان بتتكاثر مثل الإنسان ومثل الحيوانات. Donc on va voir comment se fait la reproduction chez les plantes dans ce chapitre, mais d'abord on va parler de l'organisation d'une fleur. Quelles sont les parties d'une fleur? Les fleurs sont les organes reproducteurs chez les plantes à fleurs. فإذا بالبلانت الأورجان المسؤول عن الريبرودكسيون المسؤول عن التكاثر الأورجان ريبرودكتور هن لي فلور الورود. فإذا مش التيج والراسين والفاي مسؤولين عن الريبرودكسيون عند البلانت، لا، الأورجان ريبرودكتور موجودين بالفلور. Donc les fleurs sont les organes reproducteurs chez les plantes à fleurs. Donc, quelles sont les différentes parties d'une fleur؟ شو هن أجزاء للفلور؟ أجزاء الوردة حنشوفهم أنا وياكم اليوم. Donc, observez document 1 dans votre livre. Une fleur de citron. Donc, de quoi est formée cette fleur de citron? Qu'est-ce qu'on voit? Sépales, pétales, stigmates et ovaires, étamines. اللي مقسمين ليه إنه il est composé d'un antère et d'un filet. Les parties d'une fleur sont, observez cette fleur. سيبال هن الفوي فيرت اللي بيكونوا الوردة، الفوي فيرت الوراق اللي بيكونوا تحت الوردة إذا بدكم اللي لونهم أخضر. فإذا البارتي فيرت اسمهم سيبال. الفوي كولوري دو لا فلور الوراق اللي بيكونوا ملونين اسمهم pétales qui se trouve au milieu de la fleur اللي بنص الوردة اسمه pistil. Et autour du pistil, on a les étamines. فإذا عندنا 4 parties. Sépales, هن الفوي verte. البيتال هن الفوي كولوري اللي بيكونوا ملونين. البيستيل هو اللي بيكون بالنص. واللي بيكونوا حواليه اسمهم étamines. Donc, observez l'étamine et le pistil. L'étamine est formée d'un filet et au-dessus, il y a l'antère. الإتامين مؤلف من filet وانتير. البيستيل مؤلف من اوفير بيحتوي بقلبه على الاوفير وفوق عنا لو ستيغمات. فإذا بدنا نعرف إنه الإتامين هو الأورجان مال، هو العضو الذكوري عند الفلور، والبيستيل هو الأورجان فمال، يعني جزء الفمال الأنثوي. فإذا الإتامين أورجان مال، البيستيل هو الأورجان فمال. فإذا بدنا نحفظهم الكاتر بارتي دو فلور: سيبال، pétales, étamines ou pistils. Les sépales مثل ما قلنا هن البارتي بيكونوا vert. L'ensemble des sépales, مجموع السيبال est appelé calice. مجموعة السيبال مع بعضهم مجموعين بيعملوا لنا شيء اسمه كاليس. مجموع البيتال اللي مثل ما قلنا هن الفوي كولوري الوراق ملونين بالوردة مجموعهم بسميه كورول. ensemble des pétales forme la corolle. فإذا مجموع السيبال بيعمل كاليس بنسميه كاليس، مجموع البيتال بنسميهم كورول. فإذا نحن قلنا الإتامين هو الأورجان مال وبيكونوا كتار الإتامين بيحتووا على السلول سكسويل مال اللي اسمهم جران دو بولان. فإذا عند الأنيمو كان اسمهم سبرماتوزويد، عند البلانت السلول مال سلول ريبرودكتريس مال اسمها جران دو بولان موجودة بالإتامين. والأورجان فمال اللي هو البيستيل اللي هو بالنص فورمي دون اوفير مكون من اوفير كي كونتيان لي اوفول اللي هن السلول ريبرودكتريس فمال. فإذا السلول ريبرودكتريس فمال اسمها اوفول، سلول ريبرودكتريس مال اسمها جران دو بولان. فإذا هودي هن les parties de la fleur: sépales, pétales,
étamine اللي بيحتوي على الجران دو بولين اللي هن السيلول سكسويال مال ولو بيستيل اللي في بقلبه الأوفير اللي بيحتوي على السيلول سكسويال فيميل اللي اسمهم أوفول.